باقی منی شما ہرچی ویلاگز کہ ہستیں چارتا، اے چینل ءِ شروعات ءَ اے ویلاگز کہ مرچی بنائینتا، اے درائیں توکا اے مردے دست مانے۔ اے سنگت ءَ بلکہ شما درست کنے، ٹک ٹاک ءَ مشہوریں چھوٹا حمید نامے سرا۔ بیا بیا او کماری، اللہ ترا بیاری۔ اکہ کوئٹہ کہ ڈاکٹر جوڑ بی، دگہ جاب گی، اے حاجی جوڑ بو۔ اے ثنا نشتگ کہ منی شارٹ کشگا ایں۔ کسانیں لینزے ما یوز کنگا، پدا شمارا شارٹ ہم پیش داریں کہ چے حسابا دراگا۔ ما وہ ایکسپیرینس نہ کتا، بلے لینزانی سرا سک وش در کاہاں فوٹوز، ویڈیوز۔ کمی دل نمیشم، خانم که نمیشم، با تو دیگه۔ تمام سنگتاں، امید ایں شما درہا وش برابر ایں۔ باقی منی شما ہرچی ویلاگز کہ ہستیں چارتا، اے چینل ءِ شروعات ءَ اے ویلاگز کہ مرچی بنائینتا، اے درائیں توکا اے مردے دست مانے۔ اے مردا کہ ہستیں واجہ منا موٹیویٹ کو، آ وھدا کہ تو ارشاد ویلاگز بنائیں، ایڈیٹنگ وغیرہ کہ مرچی سکتا، ہمے مردا منا سوج داتگاں۔ فی الحال گپ اش انت کہ ما وتی میتگ ءَ چہ در اتکگوں، نوں ہمیشی منی چھٹی ہلاس بوتا، ما یہ وشیں وڑی ما میتگ ءَ گوازیں، صرف یک پکنک جاہے چکرا، زیادہ نہ بو۔ روگا ما تربت ءَ بلیدہ روڈ ءَ ایشی نوں اوشتاتگ ءَ، ادا ما کمو فوٹوگرافی کنگا۔ انسان پدا کسانیں یک لینزے گوں، ہمے لینزے سر منی فوٹوز ویڈیوز کمو بنائینگا، سک شوق دراگا۔ اور موسم مرچی مٹ نی، اے موسم کہ استیں فیل کنگ بی، ما فیل کنگا کہ چی حساب موسم اے، لفظانی توکا بیان کنگ نہ بی۔ فی الحال ہمیش ایں، ما جنزاں کم، پرچہ کہ وہد بے وہد بوگا، یکے جمری ایں، پدا مارا سائیکلے گوں زانگ نہ بی۔ ہاں، ترا دوست بوتن تی فوٹو؟ شوق ہاں؟ برابر انگشی۔ موسم۔ ایسا اوشتاتا، من پشتا پلین میشن کہ ناشتے کو مردم تیاری کن، کمرو بازار چکر جن، ٹکٹ وغیرہ انتی حال نے، ٹکٹ وغیرہ بک کن۔ دگہ دو سنگتاں، آ واب سدانے مامانی اثرات کن کہ آ ٹکٹ کنا ما رواں، صحیح نے واجکار۔ نو ہمیش برے بازار چکر جن، درائیں چیز کنفرم بم فی الحال گڑا مردم رو بازار نے مگا بارے۔ اے بھی ہمراہ شما درست کنے۔ منی ہمسفر بوتا، آگے چکر، پد روگے چکر، ہمیشہ ہمے واجہ۔ لاسٹ جاگہ میں جگہ رو۔ من گلم واجہ ٹکٹ کتگ، من ہمیشی آسرا اتکگ، ما ادا کائیں۔ واجہ گوشی، ارشاد تو ٹکٹ کتگ، پدا منا جستا ہے۔ ٹکٹ مست تئی جان منی نیت۔ مسئلہ ہر چیز کہ دگہ بازیں کار ہستیں، باقی گپ اش انت کہ تیار بو، بیگا دراگیں، صحیح ہے نا؟ اور سنگتا، سنگتے دکان ڈس و نشان بدے بگو، بیا جیولری مولری بزورے بھئی۔ اے سنگت بلکہ شما درست کنے، ٹک ٹاک مشہور ہیں، چھوٹا حمید نام سرا۔ ہاں، عبدالحسیب، عبدالحسیب گانا ہے، شوق ہے۔ گانا ہے۔ پدا امیر آئیں لگتا، بڑا امیر۔ ہاں، بڑا امیر تو لگتا پوسٹر سرا۔ انو بجے ایک گانا ہے۔ ہاں۔ بیا بیا او کماری، اللہ ترا بیاری۔ من نشتگ و چاراں، درداں دلا داراں۔ من نشتگ و چاراں، درداں دلا داراں۔ بیا بیا او کماری، اللہ ترا بیاری۔ موسم سک وش انت۔ احسان من برگایاں نوں بازار ءَ سر کنگا انت ٹرانسپورٹ ءَ۔ وہد داخل ایں۔ دو سنگت میں اود انتظار آئیں۔ سمبرن گڑا؟ برم بھائی۔ چکے، چکے، بسم اللہ۔ چکے۔ سنگتا راستیں گپ اش انت کہ صبح من کوئٹہ رستگ اتوں۔ تی کازن عدنانی کرا وہد گوازینتگا، انو ماتکا صاحب کرا، عبدالکبیر صاحب، مئے وتی علاقہ مردمے۔ باقی انو مرا انچیں چائے وارینتے نا، نوں من سرپد بوتیں چائے ورگا رند کہ واقعی من کوئٹہ اتکگوں۔ رقمید نمیشم، خانمک نمیشم، با تو دیگه ای به جگر، به گفتگو نمیشم، ای رقمید۔ گپ اش انت کہ عبدالکبیر من زرتا اتکا ادا ریلوے اسٹیشن ءَ کہ فوٹوگرافی کناں۔ اے منی دومی رندے من ادا اتکوں، اولی چکر ءَ ما اتکگ اتاں کوہانی سرا برپ ءَ۔ بلے مرچی کوئٹہ ءِ موسم خاص نہ انت۔ اور کوئٹہ من اور زیادہ وش نہ بی، اور ہرچ وقت من کوئٹہ اتکگوں ہفتگے گیشتر نہ نشتگوں۔ اور اشی وش نہ بوئی وجہ ہم زانت نہ کہ چے وجہ انت۔ سک باز کمپلیکسٹیز ہم آئی وجہ ہم زانت نہ کہ کوئٹہ پرچہ من وش نہ بی۔ مردم تقریباً ماہ دو ماہ بنندی اور بلکہ یک وجہ بی بی وشی ہے۔ فی الحال ہمیشی ہے، دا مردم پارٹی فوٹو وغیرہ کشگائی ہے۔ جاگہ پہ کارگاہ سنگت۔ ایک ہستے چمود جو سفر شروع کتا دارت کیا تو 4 ماہ ہستے دا بگری فارغ ہے۔ ہمیشہ صبح مسار کتا سر کو دا۔ وش سلامتی۔ ولوگ ہمیشہ چمد تک ما اختتام کر۔ ادا تک نا، کوئٹہ ہوٹل چاہ و ناشتہ بھی ورو چو والے۔ ابو درو خدا زندہ۔ پراٹھوں کی بڑی یاد آئی ہے مجھے۔ ہاں۔ آپ کی بڑی یاد آئی ہے چائے کی۔ واہ، ارے واہ، واہ، واہ۔ یہ ٹیبل بہت یہ گرمی ہے۔